بجولي بجولي دانشي ام بعد لهلا دو دي رونجي ٹرن تین زیرو تین زیرو او بابا بابا بال تے دو بنا لا نا لکھ کے موبائل تے تین زیرو ہی بال لے ¡Vamos! ¡Vamos! ¡Vamos!
ਕਰਾਂ ਤਾਂ ਸਕਦੀ ਹੱਥ ਦੇ ਕੋ ਤਾਕਸੋ
سالي يمد من يا
نكال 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 اثيرو اثيرو شابا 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 اشتركوا
لا يا شفيق جي بني جي لا يمكنك ان تكون
كابا ابڑیا بھنی ہوں سبلائی دوڑنا ستائی منٹ ہو گئے اے بابا توڈا تے تے ایڈٹ وال ہو جانی ہے نا بڑا وچ چلا ویکھنا پین دے کر ادھر بناؤ نا علي دانشيا قال جونسيا شوت مار شوت مار شوت مار بابا رام چلو رام نا شابا ¡Gracias!
ਅੱਛਾ ਇਹਨੇ ਨਿੱਕੇ ਗੱਡ ਲਏ ਨਹੀਂ ਪਿਛਲੇ ਉਹਨਾਂ ਨੂੰ ਕਹਿੰਦਾ ਦੱਸੋ ਨਾ ਕਿਆ ਬਾਹਰ ਥੋੜੇ ਮਾਰੇ ਕਲਾਸ ਗਿਰਾ ਵੀਡੀਓ ਕਿ ਬਣਾਈ ਉਹਦੀ ਬਣਾਈਏ ਨਾ ਵੈਸੇ ਨਿਕਾਹ ਦੀ ਵੀਡੀਓ ਬਣਾਉਂਦਾ ਪਈ ਅੱਜ ਤੇ ਕੰਨੀ ਡਬਲ ਟੱਚ ਸਟੈਲ ਮਾਰ ਕੇ ਬਾਹਰ ਹੁੰਦੀ ਸੱਟੋ ਤਲਵਾਰ ਚਲੋ ਟੁਰਦੇ ਜਾਓ ਮਨਿਆ ਧਿਆਨ ਨਾਲ ਮਨਿਆ ਧਿਆਨ ਨਾਲ ਚੱਲ ਮਨਿਆ ਨਹੀਂ ਸਟੈਲ ਨਹੀਂ ਮਾਰਨਾ ਚਾਲੀ ਵੈਸ ਸਿਟੀ ਕੋ ਨਹੀਂ ਮਾਰੀ ਹੈ ਬਾਹਰ ਹੀ ਪਾਣੀ ਆ ਪਰ ਖੜੋ
لگ جا او لگ جا سو ٹائم کھلیا اس بارے تے شاباش دوری کبڈی کلب اشارا کرنا تین میں گھر پے نے منگ بھی لے چل ٹھیک ہے بہرحال میں کہا نا تسا کٹاں جڑیاں پوری ٹیم لے کے دے تو رنگ بڑے پسند نے دو لے کے دینے منو تو ہو گئے 20 سال لے کے دینے کٹاں لیا کے دتی نے سارا تقسیم کی ٹیم نے بھرپور طریقے اپنی محنت نو سارا سامنے پیش کیا ہوں رنر اپ ٹیم کا بیسٹ جڑا جاپی ہے اس اسٹیج سے بلاوا کا موسن آ کے اپنا انعام وصول کرنے ایک بار زوردار تاڑیاں مارا زوردار تاڑیاں مارو جا کے اپنا نام سن کرو دانش بٹ آپ ٹیم کا زوردار تاڑیاں مار رہے ₹500 نقد انعام میں کلاپنگ ہو جائے جی
ਦੀ ਵਿਨਰ ਆਫ ਟੀਮ ਦਾ ਬੈਸਟ ਰੇਡਰ ਨਾਲ ਅਬਦੁਰ ਰਹਿਮਾਨ ਘੋੜਾ ਸੈਯਦ ਅਫਸਾਰ ਦੇ ਤਰਫੋਂ 500 ਰੁਪਿਆ ਨਗਦ ਇਨਾਮ ਨਵਾਂ ਟਰਾਫੀ ਕਾਥੇ ਹੋ ਜ਼ੋਰਦਾਰ ਤਾੜੀ ਮਾਰ ਦੇ ਦੇ ਮਹਿਮਾਨ ਵਾਸਤੇ شراد بجلی رنر اپ ٹیم دا فیاض بجلی سید حمزہ شاہ رنر اپ ٹیم دا بیسٹ جاپی سید حمزہ شاہ ٹرافی رام لیا 500 روپیہ اسد اللہ دی طرفو نال ٹرافی بڑے زوردار تالیاں جی نقد انعام نال بما ٹرافی تالیاں جی آکے تے اپنا انعام وصول کرو 500 روپیہ نقد انعام بما ٹرافی تاڑی مار دے آجو ساری ٹیم نو بلاؤ